السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مدرسہ اسلامیہ انوار القرآن طرفا چہ ساتھی سوال پردہ متعلقہ کہ گوشی کہ ما چوش کتا کہ دیم پردہ و دست و پادانی پردہ، یعنی ای شریعت توکا نیستیں، اشی یعنی کہ ہما مکمل حقیقت مئے دیما بیان بکاں۔ تو منی عزیز بچار، تو یک انچیں سوالی چست کتا کہ اشی جواب مختصر و بوت نہ کاں، لہذا تفصیل توکا ما اشی جواب دئیں۔ بلے چونکہ ما نہ لوٹاں کہ باز قسط بباں، لہذا یکیں قسط کنگ واسطہ منا گڑا یعنی کہ ہما احادیثانی صرف ترجمہ بس کافی محسوس بوگائیں، چیا کہ تئی سوال انشاءاللہ تک ترا اطمینان بہ بی۔ باقی حوالاں دئیں، صرف ترجمہ اش کئیں۔ درساں چہ ساری ای چیزا بسمجھ کہ شرعی پردہ جو قرآن و حدیث توکا آئی حکم دیگ بوتا، آ سے درجے توکا انت۔ اعلیٰ درجہ، متوسط یعنی درمیانہ درجہ، اور ادنیٰ درجہ یعنی بالکل کمتر درجہ۔ ہر درجہ سترے لحاظا اور یعنی کہ ہما پردہ لحاظا چہ دومیا چہ یعنی اعلیٰ تریں، بلند و بالا و فوقیت داری۔ لیکن گپ اشیں کہ ہرچی وتی ہما حالات اور مناسبت تا پدا درجات وتارا فائز کننت، رائج باں اور آنی حکم پدا جاری بی، یعنی ای چیزا ضرور بسمجھ۔ البتہ مختلفیں حالاتانی توکا خواتینانی نیمگا چی، جنین آدمانی نیمگا چی جو مختلف درجات باں، پدا ہمودا ہما حکم متوجہ بنت۔ تو کل سے درجہ، کدی جنین آدما را حکم دیگ بی اولی درجہ سرا عمل بکاں، کدی حکم دیگ بی کہ درمیانے سرا عمل کتو کاں، کدی حکم دیگ بی کہ تو سیمی درجہ بھی عمل کت کنے۔ مقصد گپ ایشیں کہ ای سئیں درجہ منسوخ نہ بوتگاں۔ سئیں درجہ شریعت توکا تا روچ مرچی تا قیامت تک برقراراں۔ حالات اور ہما ترتیب لحاظا یعنی پدا آہانی اجازت بوت کن کہ ای موقع تو ای چیزا کت کنے، ای درجہ تو وتارا داشت کت کنے، ای فرق بوت کنت۔ یعنی فرق مراتب بس ہمیں بوت کنت۔ ما آسانی لفظانی کو گپ جیں تاکہ ترا مسئلہ صحیح معنی سمجھا بیت۔ تو منی عزیز بچار، اولی درجہ، جنین آدم وتی جسمارا لوگے چار دیواری یا پردہ یا کہ یک انچیں یعنی کہ ہودجی چیزی توکا بکاں کہ آئی ذات، آئی لباس، آئی ظاہری درسیں زیب و زینت، آئی یعنی جسم کوئی بھی حصہ، حتیٰ کہ دیم، دست، پاد، اچی کسارا نظر میت۔ تو ای پردہ اولی درجہ انت۔ پردہ دومی درجہ، جنین آدم بلائیں برکئی، چادری، انچو وتارا مان بپوشی کہ آئی دیم، آئی دست، آئی پوری جسم کوئی حصہ نظر میت۔ یعنی جنین آدم سرا چی بگر پاد تک مکمل طور پر چیر ببیت۔ اولی درجہ چی ات کہ آ جنین بالکل وتارا انچو چار دیواری توکا، کمرے توکا، جاگہے توکا وتارا انچو کتا یا تمبوئے توکا کہ آئی توکا آئی جند و بالکل نظر نیاہگائیں۔ یعنی مردین آدمارا ہچ وڑا نہ آئی کچھ بھی نظر نیاگائیں۔ دومی توکا اشیں کہ جنین آدمارا برکئی توکا، چادری توکا، گردی توکا تو صرف گندگائے، باقی ترا آئی ہچ نظر نیاگائیں۔ ای دومی درجہ انت۔ سیمی درجہ، جنین آدم چادری توکا، برکئی توکا انچو بی بی کہ آئی مطلب صرف چہرہ، دوئیں دست، یعنی صرف ہمودا کہ بند تک دست اور پاد یعنی کہ ہمیں مکڑو تک، تو ای یعنی حد تک آئی ظاہر بہ بنت، باقی آ پورا یعنی آئی جسم چیر بہ بی، مکمل آئی زیب و زینت درو چیر بہ باں۔ تو اے پردہ سیمی درجہ ایں، ادنا درجہ۔ نو ایشیا چی کمتر کہ آئی مطلب در بھی نظر پیداکاں، مطلب اشیں کہ آئی دست بھی چہ بازو تک نظر پیداکاں، یا آئی پٹ و مود ہم نظر پیداکاں۔ تو مقصد اشیں کہ آئی گردن ہم نظر پیداکیں۔ تو ای پدا چیئیں؟ ای بے پردگی توکا پدا روانیں۔ بے پردگی یعنی شروع بوت۔ مقصد اشیں کہ پردہ آخری جو درجہ ایں، آ ہمشیں کہ صرف دیم، آ بھی یعنی صرف دیم ہما حصہ کہ یعنی کہ جو وضوی توکا شودگ بیتیں، آ بھی گوش چیر بہ باں۔ صرف امینچو اور دست پاد ای ظاہر بہ باں، یعنی ای نو آخری درجہ تک بھی پردہ توکا ایں گوں، یعنی ای بھی پردہ توکا شماریں۔ نو ای سئیں درجاتانی جو خصوصیات آں، جو ایشانی تشریح ایں، ایشان انشاءاللہ من بیان کنی۔ جنین آدم واسطہ اولی درجہ ایشیں کہ وتی لوگ توکا بہ بی، بلا ضرورت لوگا چی ڈن در میت۔ ضرورت انشاءاللہ درو بیان باں، بلے فی الحال ہمیں بسمجھ کہ بغیر ضرورت بالکل لوگا چی ڈن در میت۔ جیسے کہ اللہ پاک سورہ احزاب توکا بیان فرمانی، وقرن فی بیوتکن، کہ جنین آدماں وتی لوگ توکا بالکل شما یعنی کہ استقرار بکنے، وتی لوگانی توکا منندت بس۔ ظاہر ہے کہ یہ حکم صرف نبی کریم صلی اللہ علیہ وسلم لوگیانی واسطہ نہیں ات، یہ پوری امت جنین آدمانی واسطہ انت۔ ہر کسی مات و گوار و ہر کسی لوگی و ہر کجام جنین آدم واسطہ انت۔ تو بہرحال دگہ جاگہ اللہ پاک فرمانی، وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ۔ یعنی وقتی کہ شمارا یک کاری، جستی، ضرورتی ہم بی، گوں ازواج مطہراتانی گوما، آ بھی شما آنا پردہ پشتا چی ہما وتی کارا جست بکنت، وتی یعنی ہما چیزا جست بکنت، گپا جست بکنت۔ حضرت زینب رضی اللہ تعالی عنہا ولیمہ موقع ای آیت نازل بو۔ تو ای ٹیم با نبی کریم صلی اللہ علیہ وسلم پدا یعنی کہ درمیان پردہ دور دات۔ تو مطلب اشیں کہ پردہ حکم ہمیں روچا ہمیں آیت نازل بوت۔ تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم پدا پردہ بچا دور دات۔ اور ترمذی توکا یک حدیثی حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ جنین آدم آ چیر دیگی چیزے، وقتی کہ ڈنا درکے تو شیطان آئیے تاکہ توکا بھی مطلب آئی را سرک کدن تو جھانک کنت آئی نیمگا۔ تو مقصد اشیں کہ جنین آدم چیریں چیزی آئی را چیر دیگ بہ بیت۔ اور جنین آدم وقتی کہ وتی لوگے توکا بی تو ای وتی ربا چی گیشتر قریب بیت۔ جنین آدم کہ لوگا بیتیں، آ وتی ربا چی گیشتر قریب بی، ای ہم حدیث انت۔ واقرب ما تکون من وجه ربها وهي في قعر بيتها، لوگے توکا ہمینچو بہ بیت۔ تو حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرمائنیت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ جنین آدم شیطان صورت دیما کیت اور پدا شیطان صورت ہی واپس روت، یعنی فی صورت شیطان۔ جنین آدم دیما کیت، مطلب اشیں کہ فتنہ توکا مردمارا دور دنت، اور پدا شیطان صورت روت، مطلب مردمارا فتنہ توکا، مشکلات توکا دور دنت۔ بہرحال ای یک مزنیں اہمیں مسئلہ ای۔ مرچی یورپ ای مسئلہ سرا عمل نہ کتا، مرچی یعنی کہ تو برو آنی حالت بچار۔ مروچی آہانی جنین آدم گندگاں کہ مسلمانانی توکا جو پردہ ایں، ای چچکی بلائیں احترامے۔ لیکن افسوس کہ وقتی کہ مسلمانانی توکا یہ حکم است تو آ ایشی زورگا تیار نہیں انت۔ ہما گپی جنا گوشی گھر کی مرغی دال برابر، چلے سرے مردمارا ویلیو نبی، حیثیت نبی۔ یہ سمجھو کہ مسلمانانا چونکہ وتی ملتگیں یک میراثی، تو لہذا آئی را گھر کی مرغی سمجھگا انت۔ حالانکہ مروچی ہما اقوام جو آنی توکا پردہ نہیں، برو آنا جست کن کہ پردہ چونی چیزی۔ آ جنین آدم ترا گوشن کہ پردہ چچکی بلائیں ادب و احترامی۔ جنین اصل عزت احترام پردہ توکا انت۔ تو بہرحال بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمانیت کہ بی بی سودا یک روچے، یعنی یک شپیا پردہ حکم نازل بوگا چہ بعد وتارا یعنی حجاب کت، اور بی بی چونکہ یک جسیمہ ات، یعنی چو جانا پرین ات، یعنی برز ات، ہر کسا یعنی کہ پجا و کسیا بدیستیں زانتے کہ سودائیں، چیا کہ پردہ چہ ساری کسی اگر دیستگا، پردہ چہ بعد ہر کسا پجا و تو آئی پجارگے توکا کسا را کوئی پریشانی نیست ات۔ تو آ زمانہ ہا لوگانی توکا لیٹرین وغیرہ سسٹم نیست ات، تو ہر کس پٹا یعنی کہ جنگلا شتگ اتاں۔ وقت و زمانے گپیں۔ اللہ رسول دورا صاف ظاہریں، پدا رندا پدا لوگانی توکا اے سسٹم ات، بلے اے روچانی توکا نیست ات۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ دیست۔ تو حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرمائے کہ تو چمن چی مخفی بوت نہ کنے، مطلب اشی من ترا پجا آورت کہ تو کے ہے۔ لہذا نو تو سوچ بکن کہ تو چون در کئے۔ مقصد اشی حضرت عمر وش نبو درنے دراگا سودائی۔ تو حضرت سودا سیدھا شت، یہ الفاظانا کہ حضرت عمر اشکو نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم، بی بی عائشہ فرمانی، اے ٹیما منی لوگا ات اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم ورگ ورگا ات۔ واجہ دستا گوشتی ہڈ ات، یعنی واجہ ہما گوشتا ورگا تو ہڈ واجہ تنگا دستا ات۔ تو حضرت سودا ڈائریکٹ کمرہ آتک، گوشتی، یا رسول اللہ، من لوگا چی ڈن کے درت کوں، حضرت عمر چو چو منا گوشت۔ حضرت عائشہ فرمائنیت کہ اللہ نیمگا چی نبی کریم صلی اللہ علیہ وسلم سرا وحی نازل بوگ شروع بوت۔ پدا وحی سلسلہ کہ بند بوت، ہما اڈ تنگ اللہ رسول صلی اللہ علیہ وسلم دستا ات، تنگ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ہما اڈارا ایر نہ کتگا جہلا۔ تو واجہ فرمائنت کہ اللہ پاک شمارا یعنی کہ اجازت داتا کہ شما وتی قضاء حاجت واسطہ شت کنت۔ قد اذن لکم، یعنی شمارا باقاعدہ اجازت ہے، اللہ رسول فرمائنت کہ شما وتی حاجتانی واسطہ یعنی شت کت کنت۔ تو ای گپا چہ چی معلوم بوت کہ جنین آدم صرف اور صرف قضاء حاجت کہ آ یعنی کہ انسان یک ضرورت شدید ہے، آئی واسطہ ہی ڈنا درت کت کنت، ای یک یعنی کہ یک ضرورتی، ورنہ بغیر اشیا ڈنے روگے اجازت نیست انت، صرف ہمیشی واسطہ شمار اجازت ہیں۔ یعنی ہمیں پیمیں کوئی بھی یعنی کہ یک حاجت بی بی جو سخت ضرورت ہیں، جیسے جنین آدم مریض بو مثلاً، سک بیمار انت، نو آئی علاج ضرورت ہیں، ظاہر ہے کہ ڈاکٹر اور اسپتال ڈن نہ انت، تو ای درو یعنی ہما حوائج ضرورت کا شامل ہیں۔ دیکھیں بعض اچھے مسئلہ مسائل ہستاں، دیما انشاءاللہ بیان کنان کئی۔ تو بہرحال حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ روایت کا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیت کہ جنین آدمی اگر وتی لوگے ہما تہاریں کنجیں کوٹری توکا نماز بوانی تو آئی را گیشتر ثواب رسی بنسبت کہ وتی کمرے توکا نماز بوانی۔ نو تو اندازہ بجا، اگر یک جنین آدمی، اللہ رسول فرمائے، کمرے توکا نماز بوانی، یہ انگا آئی واسطہ گیشتر ثواب ہے بنسبت برانڈہ یا نماز بوانی۔ تو یعنی ہما فرقان اللہ رسول صلی اللہ علیہ وسلم بیان فرمائنا کو کہ جنین آدم ہمینچو کہ تہاریں جاگہ یا چیریں جاگہ یا برو تو ہمینچو آئی واسطہ خیر و بہترین تو شترین۔ تو بہرحال جیسے کہ ساریاں بیان بوتا، ہما جنین آدم کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم خدمت حاضر بو، گوشت، یا رسول اللہ، من لوٹی کہ من جماعت نماز ہم مسجد نبوی تی پشتا بوانی، تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرا چی جواب دات کہ منی پشت نماز وانگا چی بہترین کہ تو وتی لوگے ہما تہاریں کنجا برو نماز بوان۔ چتی لوگے یعنی تہ نماز چی ہما کنجک شتریں، لوگے ہما اونڈ، ہما چیریں جاگہ، ہما کوٹری، ہما ہمودا تی واسطہ بہترین۔ تو برانڈا چہ انگا لوگ بہترین۔ واجہ فرمائے، محل مسجد چہ انگا برانڈا بہترین۔ مطلب ہمیں پیما اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرا سمجھائنت کہ منی پشت نماز چی انگا تی واسطہ تی لوگ نماز بہترین۔ تو ادا چی چی معلوم بوت کہ جنین آدم واسطہ ہمیچو کہ آ نماز وتی پردہ داریں جاگے بکن واسطہ بہترین۔ ام حمید ساعدیہ فرمانی کہ پدا وتی لوگ ءِ تہاریں اندرونی ہما تاریکیں حصہ ءِ توکا من وتی نماز ءِ جاگہ بنائینت اور موت تک من ہمودا نماز ونت۔ نوں تو اندازہ بجن کہ ای پیما یعنی جنین آدما ہمے چیز ءِ اہمیت ءَ را سمجھت۔ تو بہرحال حضرت ابن عمر رضی اللہ تعالی عنہ بھی یک روایت کن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ جنین آدمانا لوگ ءِ دراہگ ہچ حصہ نیست مگر کہ وتی مجبوری، یعنی مجبوری ءِ تحت اگر جنین آدمی لوگا ڈن در کے تو آ تو صرف آئی حصہ ہیں، باقی ہر حصہ نیست ہیں کہ اب بلا ضرورت یعنی کہ ڈنا دریت۔ تو جنین ءِ واسطہ خیر ہمے چیز ءِ توکا۔ بچار ہر مردم دستا وتی دلا پر بکن، ہر کا لوٹی کہ منی لوگ، منی یعنی کہ محرمات وغیرہ ای درا باعزت ببنت تو عزت زندگی بگوازیں، ہر کئی چیزا لوٹیت۔ لیکن ہمے کہ پدا ای چیزا لوٹیت کہ منی مات، منی گوار، منی جنین، منی یعنی کہ اہل خانہ با احترام ببی، تو ہمے پدا اعتراض وقتی کہ کنتے کہ شما پردہ چیا چو سخت کتا، تو ادا مردم حیران بی۔ وقتی کہ یک چیزی ترا پہ وتا پسند ہیں، ہمے چیزا دومی واسطہ پرچہ پسند نہ کنے؟ ہمے چیزا تو اے دگرے واسطہ بھی پسند بکن۔ صاف ظاہر ہے، وقتی کہ اوپی کپی تروش نہ زاننا، آسی کپی تروش نہ زانتے، تو ہمے مسئلہ ہے نا۔ اگر یکی بلوٹی کہ بے پردگی بی تو صاف ظاہر ہے کہ آ گڑا پدا بسمجھی کہ آس وتی لوگا ہم کپی۔ تو بہرحال ذہن ہمے مردم بباں، الحمدللہ، یعنی کہ اللہ وتی فضل ہیں، اللہ وتی شان ہیں کہ یعنی مئے بلوچ قوم ءِ جند الحمدللہ چہ اول تا آخر اسلام ءِ یعنی کہ قریب تریں گوں وتی گد و پچ، گوں وتی پردہ و چار دیواری، گوں وتی یعنی کہ ہر چیز ءَ تو بچارے اسلام ءَ چی باز قریبیں، یعنی آئی واسطہ پردہ کنگ انچو تکلیف نہیں بنسبت ہما قومانی کہ آنی واسطہ پردہ ءِ واسطہ اشکنگ بھی یک بلائیں مشکل ہے۔ آ چیا سوچت بھی نہ کنا چیا کہ آنی توکا ای ماحول ہی نیست۔ تو مقصد اشیں کہ ہمینچو مردم دینا چی قریب بہ بی، ہمینچو خیر انت۔ تو ہمینچو جنین آدم کہ یعنی کنٹرول بہ بی، تو ہمینچو مشکلات و فتنہ و مصیبت کنٹرول تر باں۔ دنیا نیم مشکلات یعنی ہمیں دائیں کہ حالاتانی اور دیگہ بازیں گناہانی سبب، تو لہذا پمیش اللہ رسول صلی اللہ علیہ وسلم اللہ حکما چہ اللہ رسول چہ وتی نیمگا گپ نہ جنت کہ اللہ حکم نبی، ہمیں حکم داتگت کہ یعنی جنین آدم وتی لوگانی توکا بہ بنت، پردہ داری بکننت۔ تو بہرحال اے پردہ اولی تقاضا انت۔ اگر حقیقت توکا بچارے تو جنین آدم وتی لوگ توکا کہ اجنبی مردینا چی مخفی بہ بی، بلا ضرورت بالکل لوگا ڈن در میں، اے اصل قرآن و حدیث نچوڑ انت۔ یعنی اگر گپ سمجھا بے تو اولی حکم درجہ ہمیش انت۔ خیر، حجاب ءِ دومی جو درجہ ایں، جو متوسط درجہ را گوشگ بی، آ ایشیں کہ بعض اوقات جنین آدم وتی جو طبعی، یعنی کہ آئی حوائج طبعیہ، یعنی کہ ضرورت آئی جو استاں دنیائی، یعنی کہ ہما جو بغیر آہاں چی نہ بی یا کہ آئی انچی حاجت و ضرورت آں، تو ظاہر ہے کہ آرا لوگا چی ڈن دراگ ضرورت پیش کیت۔ تو ای صورت توکا لوگا چی ڈن دراگ آئی واسطہ جائز ہے۔ بشرطی کہ بچار یک چیزی نا، یک ہر چیزا را یک لمیٹی بی، ہر چیزا را یک وڑی بی۔ نو بشرطی کہ آ برقع یا چادر توکا وتارا انچو چیر بدن کہ آئی بدن کوئی حصہ ظاہر مہ بی اور پورا مکمل طور پر یعنی کہ سرا چی بگر پاد تک، دست گوں پاد گوں سر درسا چیر بہ بی۔ اے شرط گما دریتیں، اے حجاب دومی درجہ ایں۔ قرآن اشی توکا چی اشی؟ اللہ پاک اشی توکا یعنی کہ سورۃ الاحزاب توکا، یا ایھا النبی قل لازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ یعنی اللہ پاک فرمائنگائیں، اے نبی کریم صلی اللہ علیہ وسلم، وتی لوگیانا، وتی جنکانا اور ایدگہ مسلمانیں جنین آدمانا، مسلمانانی لوگیانا، آہانی جنینانا بگوش کہ وتی چادراں وتارا پورا مکمل یعنی کہ مان پوشت۔ ظاہر ہے کہ جنین آدم ءِ چادر ءِ مان پوشگ ءِ، آئی ءِ زورگ ءِ مقصد ہی ہمیشی کہ آئی ءِ پورا بدن، حتیٰ کہ آئی ءِ چہرہ، دیم، دست درو چیر بہ بنت۔ تو حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ روایت مطابقہ ہمے لفظ جو جلباب ایں، جلابیبہن، تو ایشی را یعنی ہما گرد و چادر گوشگا انت کہ آ مکمل جسما چیر بداں۔ حتیٰ کہ امام ابن حزم رحمۃ اللہ علیہ وتی کتاب آئی توکا یعنی کہ فرمائنیت کہ والجلباب فی لغت العرب، یعنی عربی جو لغت توکا جلباب آ چی، هو ما غطى جميع الجسم لا بعضه، پورے جسما چیر بداں، نہ کہ چیزی پش بگیجیت۔ مطلب ای پیما، یعنی کہ المحلی کتاب توکا لکھیت کہ یعنی مکمل مردمارا چیر بدنت، تو ای چیز اصل جلباب انت۔ عربی لغت توکا اگر کسی عربی زان تو جلباب ہمے چیزا را گوشنت۔ اللہ پاک فرمانی وتی جلباب ہم بزورت، وتی جلابیب ہم پورا وتارا مان پوشت۔ تو جلابیب ہما چادریں کہ بالکل آئی توکا ہچ نظر میت۔ اے نہ کہ جنین آدمارا یعنی کہ وتی دلا گلیں کہ من وتی سریگ ہم سرائیں، باقی شیں کہ ہمیں سریگ توکا پورا ظاہر ہیں۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے قیامت نشانی ہمیں بی جنین آدم وتی پچ و گدانی توکا ہم ظاہر بنت۔ آئی یعنی کہ پورے ساخت یعنی کہ مکمل نظر کیتیں، تو ای ہم قرب قیامت تیں۔ اللہ رسول فرمائے جنت جنتیں، جنت بوش نہ ملی، تو ای چون پدا قبر و آخرت وتی چون جواب دینت؟ تو بہرحال، یعنی کہ حضرت امام محمد ابن سیرین رحمۃ اللہ علیہ یعنی کہ فرمائنیت کہ ما عبیدہ سلمانی را ہمیں آیت جست کت کہ یدنین علیہن من جلابیبہن، اشی معنی چی؟ تو آئیا وقتی کہ من کہ گپار جست کت تو آئیا وتی چادرا را زرت اور وتارا مانی پوشت۔ اور پورے یعنی کہ وتی سرگارا گوں وتی دیما گوں وتی ہمیں بروان و سجیں چیزانا وتی چیر دات اور صرف اور صرف وتی یعنی کہ چپیں چمے کمو کنارے ڈنا پچی کو، گوشتے کہ ای اصل قرآن آیت مطلب انت کہ پورا چیر بہ بی، راہ گندگ واسطہ صرف چپیں چمہ کسان یعنی کہ گندگ واسطہ پچی کت، انچو گوشتے کہ بس ہمی ترتیب انت۔ تو ای پیش داشت۔ روح المعانی ء بچار تو آئی توکا یعنی کہ ای ابن جریر اور ابن منذر دوئینا یعنی کہ ای امام ابن سیرین چی گپار نقل کتا۔ تو بہرحال ای آیت تفسیر توکا علامہ ابن جریر طبری رحمۃ اللہ علیہ ابی حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ چی نقل کتا کہ اللہ پاکا مومنانی جنینان حکم داتا وقتی کہ ضرورت چی ڈن درکاں تو چادراں وتی چہرہ وتی سر درسینانا یعنی مان بپوشاں، صرف وتی یک چمی ڈنا بکناں۔ تفسیر ابن جریر یعنی کہ آئی توکا چارگ بہ بیت تو مکمل طور پر جلد 22 صفحہ نمبر 46 سرا، اور تفسیر روح المعانی جلد 22 صفحہ نمبر 89، جو اولا ما یعنی کہ دوئیں تفسیرانی حوالہ گپاں۔ تو بہرحال یعنی کہ وقتی کہ صحابہ کرامانی ہما یعنی گپاں چی اور بلائیں بلائیں مفسریناں جو وتی ہمیں آیت تفسیر بیان کتا، تو ظاہر ہے کہ کس چہ وتی دیما چی بیان نہ کن، ہر یکی ہما وتی ہما دلائلانی گوں گپ جنت کہ ای پیما یعنی کہ ہما جلابیب تفسیر ہیں کہ چون چادری بہ بی، چون آئی را مان بپوشی۔ تو اسلام تو پردہ حکمہ دیگا ہیں، تو اسلام ہمیں پیما حکم دیگا انت کہ جنین آدم ہمیچو کہ چیر بہ بی، ہمیچو آ اقرب یعنی کہ الی التقوی بیت، ہمیچو آ تقوی قریب بیت۔ حضرت عبداللہ ابن عباس اور حضرت قتادہ رضی اللہ تعالی عنہم یعنی کہ ای گپا جنن کہ جنین وتی جلبابا یعنی ہمیں یعنی گردا، ما یعنی جلباب ترجمہ بلوچی گردا چی کی بہترین، گردا وتی پیشانیا چی انچو تاب بداں کہ وتی یعنی کہ پیشانی و میں سرے توکا چی تاب بدن تو تاکہ پورے سر آئیے مکمل طور پر مشتوکا بیت۔ تو انچے ترتیبی توکا کہ پورا آئیے جسمہ مکمل طور پر آ گیراؤ بکنت اور آئیے اچی یعنی کہ ظاہر مبیت۔ یعنی ای پیما آئیے اصل تفسیرہ دیگا انت۔ تو بہرحال، اللہ پاک سورہ نور توکا یک آیت یہ توکا فرمائنیت، ہما جنین آدم کہ پیر بنت، یعنی نو آنہاں نکاح ضرورت نہیں، نو آ کماشاں، تو آہانی مطابق اللہ پاک چی فرمانی آہانی متعلقہ کہ والقواعد من النساء اللاتي لا يرجون نكاحا فليس عليهن جناح أن يضعن ثيابهن۔ کہ ہما پیریں جنین آدمانا، مزن عمریں جنین آدمانا، کماشانا، اللہ پاک ہمے حکما اجازت دیگا ایں کہ آ وتی، یعنی کہ مشکل نہ آنی واسطہ کہ وتی اگر، یعنی کہ ہمے گردا، وتی ہمے یعنی کہ پردہ اگر ایر بکننت۔ تو صاف ظاہریں ادا یضعن ثیابہن چی مراد ای و نہیں کہ یعنی کہ وتی، یعنی کہ آیت ترجمہ اگر بچارے تو آ وتی یعنی کہ ہمے سترا، وتی ہمے گدا ایر بکن، اللہ پاک فرمائنی۔ تو مقصد یہ نہیں کہ ہاں، عام مردمی گپا سمجھت کو دکا کہ یکی اگر آئی عمر مزن بی تو مقصد یہ نہیں کہ آ وتی یعنی کہ گداں ایر کاں۔ مقصد گپ ایشی ہمے گرد مراد ایں کہ اے گردا اگر نوں نہ کنتیاں پروا نی، اللہ پاک فرمانی، چیا کہ نوں آئی عمر درتک، نوں آئی چی آ فتنہ و آ پریشانی ختم بوت۔ ہمے وجہ چی یعنی کہ ہمے ظاہری یعنی کہ ہمے گدے اللہ پاک مراد دیگائیں کہ پدا آئی واسطہ ہمے دیم و ہمے دست و ہمے پادے نوں مسئلہ نہ انت۔ مقصد گپے ہمیش انت۔ تو ای چیزا ہمے آیت چی تو نوں اندازہ بجاں کہ چچو پردہ یعنی کہ اہمیت جوانیں جنین آدم واسطہ ضروری انت۔ یعنی بالغہ اور جوان، یعنی کہ آئی واسطہ چچو ضروری انت، ادا چی من تو اندازہ جت کت کننت۔ تو بہرحال صحابیاتاں چونکہ نبی دورہ اتاں، مکمل آیت و قرآن و ہما منشا سمجھتگ ات تو آہاں مکمل عمل کت۔ آہاں انچو چون کم و بھی چون و چرا نہ کت، چی آہاں معلوم ات کہ آیت مفہوم چی انت۔ یعنی تو اندازہ بجنت کہ یک جنین آدمی، حضرت قیس بن شماس رضی اللہ تعالی عنہ فرمانی کہ یک جنین آدمی ات نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا، آرا گوشتش ام خلاد، یعنی یقال لها ام خلاد، آئی آرا گوشتش ام خلاد، یعنی خلادی مات۔ تو ای ات کہ اشی چک کشگ بوتگ ات۔ تو جستا ات وتی چکے متعلقہ، وتی چکے بارہا، یعنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرا جست کنگی ات اشرا، تو اتک وتی چکے متعلقہ جست کنگا، سوال کنگا لگت۔ تو صحابیاں چی یکیا گوشت ہمے جنینارا، تو وتی مقتولیں چکے، تی چکے جنگ بوتا، تو وتی ہمائی چکے بارہ تو جستا اتکگے اور تو پورا وتارا مان پوشتا، تو ہچ گندگ نہ بے، تو مکمل وتارا مان پوشتا، تو یعنی کہ ادا اتکگے تو یعنی مقصد ایش ات آئیے کہ تو کمکی وتی یعنی ہما دیمے جو ظاہر کنگے اجازت است نی ادنا درجہ توکا، تو مطلب ہمے دیما وتی ظاہر کن، واجہ گوں گپ بجاں۔ تو اے جنین آدما چی جواب دات؟ گوشتی، منی چکے سرا مصیبت اتکا، منی چکے سرا مصیبت اتکا، بلے منی حیا سرا مصیبت انگا نیتکا کہ من وتی حیا بھی، یعنی کہ چک منی شتا، من وتی حیا بھی ببرینگوں کہ من وتی دیما ظاہر بکیں۔ نوں اندازہ بجاں۔ یعنی ہمیں الفاظ استعمال کتا، فقالت انا ارضع ابنی فلن ارضع حیائی، یعنی منی حیا سرا مسئلہ نیتکا، منی چکے سرا مسئلہ اتکا، یعنی منی چک شتا، منی حیا نہ شتا۔ تو مقصد چی بوتے دا کہ ای جنین آدم ہما اولی درجہ سرا عمل کنگائیں، ای مصیبت حالتا بھی پردہ توکا اتکا۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم کرا وقتی کہ پیش کنگ بو، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، تئی چکارا دو شہیدانی اجر ملیت۔ تو ہمیں جنینا گو، یا رسول اللہ، وجہ چی کہ منی چکارا دو شہیدانی درجہ ملی؟ تو واجہ جواب دا ہمیں واسطہ کہ تئی چکارا اہل کتاباں قتل کتا، تئی چکارا اہل کتاباں کشتا، پمیشا تئی چکارا ڈبل اجر ملیت۔ بہرحال ام عطیہ رضی اللہ تعالی عنہا روایت کن کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم عیدانی موقع ہا سیاہ سرانا، یعنی نشتگی جنین آدمانا کہ تنگانی سور نہ بوتا، اما اشانا اور پردہ داریں جنین آدم، یہاں تک کہ اما جنین آدم کہ وتی حالت حیض توکا ہاں، یعنی اشانا بھی حکم داتگت کہ شما عیدگاہ ہم بیایت۔ یعنی ای حیض والا بھی عیدگاہ بیائے، بلے شما نماز موانے، بس شما منندت، تاکہ یعنی مسلمانانی اجتماعیت نظر بیت، تاکہ آہانی گیشی یعنی نظر بیت، چیا کہ نوک اسلام توکا شان و شوکت تی بھی یعنی کہ پیش بیت۔ تو اللہ رسول زمانہ جنین آدم شتگا مسجدا، تو واجہ فرمائیں درو جنین آدم بیاہنت نمازا۔ تو یک جنین آدمے جست کو، یا رسول اللہ، مئے توکا انچیں جنین آدم ہستیں کہ آنا ای بلائیں، یعنی کہ ہمیں گرد نیستیں، جلباب نیستیں، گڑا ما چون وت کناں؟ تو واجہ فرمائیں کہ آئی دزگواری یا کہ دومی جنین آدمی وتی جلباب توکا آئی ءَ را بھی چیر بدن گوں، آئی ءَ را یعنی کہ آئی توکا مان بپوشی گوں۔ تو ای گپا چہ چی مراد ات؟ معلوم بوت کہ جنین آدم بغیر جلبابا، یعنی آ دورا بھی آہاں گوشتا کہ ما چونک شت کناں کہ جبکہ شان جلباب نیست۔ تو واجہ فرمائیں کہ شما یعنی کہ دومی جلبابا استعمال بکنے گوں، شمارا مان بپوشن گوں۔ تو مقصد گپی ہمیں بو کہ جلباب نبوگ تو چچو یعنی کہ آہانا فکر ات کہ آنگو بلکہ ما گناہگار باں۔ تو اللہ رسول فرمائیں دومی وتی آرا جلبابا مان بپوشی گوں۔ تو بہرحال اللہ پاک قرآن توکا جو فرمائنگا، یدنین علیہن من جلابیبہن، تو ای آیت کہ نازل بو، حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا فرمائنیت، انصاری جنین وقتی کہ لوگاں چی ڈن درتکاں، ترا انچو محسوس بو جیسے کہ اے بے حرکتاں، جیسے کہ اشانی سرانی توکا مرگ نشتگاں۔ اور انچو یعنی کہ وتارا اشاں اندیم کت و انچو وتارا یعنی پردہ دار کت تو باز گران، یعنی کہ اے آیتا چی بعد یکدم گران بوتنت۔ ظاہر ہے کہ قرآن آہگ مقصد ہی ہمیش ات کہ جنین آدم زمانہ جاہلیت ہما بے پردگی چی درے تو یک گرانی توکا بروت۔ تو صاف ظاہر ہے قرآن مقصد ہی ہمیش ات۔ تو بہرحال گوشی ہمیں وڑا بے حرکت، یعنی کہ آہان وقتی جاگہ شتاں، ہمیں چوتر بے حرکت اش کت۔ مقصد اشی کہ جیسے کہ انچو عام بازار و اینگو آنگو، یعنی دکان انچ پدیم نروگ و وتارا یکدم ہما چی گوشنت، یکدم وتی انان دارگ، بلوچی وشیں لفظی وتی انان گرگ، انان دارگ، اے چیزانی توکا اتک۔ تو بہرحال بی بی عائشہ فرمائنیت کہ اللہ پاک انصار جنینانی سر رحم بکا۔ وقتی کہ قرآن آیت نازل بو، یا ایھا النبی قل لازواجک و بناتک، تو یعنی ای آیت کہ نازل بو کہ اے نبی بگوش وتی یعنی کہ لوگیانا اور بگوش وتی یعنی کہ جنکانا اور اے دگہ جو جنین آدما، یعنی کہ عام مومنانی جو لوگی انت، اے درسینانا بگوش۔ ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ وقتی کہ بی بی عائشہ فرمانی آیت نازل بو تو جنین آدم انچو نبی کریم صلی اللہ علیہ وسلم پشتا پدا نماز وانت، گویا کہ آہانی سرگانی سرا یعنی کہ ہمیں کوا نشتگ انت، آہانی سرگانی سرا یعنی کہ ہمیں مرگ نشتگ، ہما کانگاش کمی چی گوشنتی کلاگ و کوا، یعنی انچی مرگانی سرا انتو نشتگاں، انچو پدا آہاں یعنی وتارا یکدم گران داشت۔ مقصد گپے ہمیش انت۔ تو مقصد ہی ہمیش ات۔ بی بی عائشہ فرمائنیت، حالت احرام توکا وقتی کہ ما بوتگیں، یعنی آ ٹیم با حالت احرام توکا جنین آدم واسطہ حکم ہمیش انت کہ وتی یعنی دیما گدا مکن کہ آئی گد ہما یہ دیما بلگی۔ مقصد اشیں کہ گد دیما ملگی۔ دیم یعنی کہ جیسے کہ مرچی باندا ہما کلائی ہیٹ کلائی زورنت اور ہما یعنی کہ دراجی چی گد دیما نہ لگی انتظام واسطہ۔ تو یعنی کہ حالت احرام توکا مارا معلوم ہے کہ دیم یعنی پچ کنگی انت، لیکن وقتی کہ ما دیستا مردین آدم پیداکاں تو ما چون کتا؟ ما انچو وتی دیما چیزی داتا چو تک کہ ہمارا مگندی۔ بی بی عائشہ فرمائنگا انت، یعنی ابو داؤد، یعنی ابو داؤد فی الحج پچ کن بچار کہ باب، ہمیں باب توکا کہ جنین آدم وتی دیما بگی یا مگیت، تو اشی توکا مکمل صاف ای یعنی کہ مسئلہ موجود ہیں۔ بی بی عائشہ فرمانی حالت احرام توکا ما وتی یکی دیستا کہ مردین آدمی چیزی پیداکیں تو ما پردہ وتی دیمارا چو کتا، یعنی کہ دیما چیزی چو داتا تاکہ آ مئے دیما مگندیت۔ نوں تو اندازہ بجاں کہ دیمے پردہ استیں یا نیستیں۔ اگر دیمے پردہ نیست ات تو بی بی عائشہ ضرورت چی ات کہ حالت احرام توکا دیما چی اگر دگہ لشکری، دگہ مردمی، دگہ یعنی کہ کسی پیداکے وتی دیما یعنی کہ بند بکن تو پردہ بکن، چی ضرورت ات؟ تو منی عزیز، ضرورت اے گپے گت کہ دیمے پردہ اولی درجہ داریت، اولی درجہ دیمے پردہ حکم انت۔ وقتی بی بی عائشہ فرمانی، وقتی کہ ہما سواری کہ چما چی گوست، ہما مردم چما چی گوست، پدا ما وتی ہما دیمار پچ کت۔ مقصد اشیں کہ ای پیما دیمے پردہ حکم انت۔ تو بہرحال ای پردہ تنگا دو قسم بیان بو، اور سیمی جو قسمی، سیمی قسم ہمشیں کہ جنین آدم وتی دیما، وتی دست و پاداں، یعنی کہ ظاہر بکاں، ای سیمی قسم انت۔ تو ایشی توکا یک چیزی ہستیں کہ بشرطے کہ فتنہ چی محفوظ ببیت۔ تو قرآن توکا اللہ پاک فرمائنیت، وقل للمؤمنات یغضضن من ابصارهن ویحفظن فروجهن ولا یبدین زینتهن الا ما ظهر منها۔ یعنی کہ مسلمانیں جنینانا حکم بدے کہ وتی چماں بجناں جہل، یعنی وتی چماں جہل بچاراں، جہل بکناں، کسر یعنی مچاراں اور وتی عزتانی حفاظت بکننت، وتی زینتاں ظاہر مکننت، یعنی کہ ہما سہری چیزی آ جو زینت و زیب و زینت ہیں، ایشاں ظاہر مکننت، مگر ہما چیزی کہ ہما ظاہر بوگی انت، الا ما ظهر منها، مگر ہما چیزی کہ ظاہر انت۔ تو اشی توکا حضرت عبداللہ ابن عباس، حضرت عبداللہ ابن عمر، حضرت عائشہ فرمائنا کہ ما ظہرا چی مراد اشیں کہ دیم اور دو یعنی کہ کفین۔ تو مقصد اشیں کہ اشی توکا مشکل نہیں کہ ای اگر پچ ببان، لیکن ای گپا یاد بدارت کہ ای ہما سیمی حکم ہیں، یعنی کہ سیمی درجہ ہیں۔ حضرت عطا، حضرت عکرمہ، حضرت سعید بن جبیر، حضرت ابو الشعثاء، حضرت امام ضحاک اور حضرت ابراہیم نخعی، ای درو یعنی کہ آہنی قول ہمیش انت۔ البتہ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ ما ظہر منہ تفسیر توکا، یعنی ہما تفسیر کنگائیں کہ چادر اور جلباب جو اولا گپ جتگا تھا، آ ہمیں چیزا یعنی کہ گشگائیں کہ جنین آدم صرف ضرورت وقتا کہ اودا ضرورت انتی، صرف وتی دیم و دستاں، وتی پاداں، یعنی ہما ٹیما ظاہر کتکاں، بلا ضرورت ایشاں ظاہر کت نہ کنت۔ بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرمائنیت کہ ان اسماء بنت ابی بکر دخلت علی النبی صلی اللہ علیہ وسلم وعلیہا ثیاب رقاق فاعرض عنہا، کہ بی بی اسماء بنت ابی بکر یعنی منی گوار وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کرا اتک تو یعنی آئی گد بارگیں گد اتا، مقصد اشیں کہ تنک اتا، تو نبی کریم صلی اللہ علیہ وسلم فوراً وتی دیم چکریں چرائی چی۔ و فرمائنتی، یا اسماء، ان المرأة اذا بلغت المحیض لم یصلح ان یری منها الا هذا وهذا واشار الی وجهه وکفیه، کہ یعنی آئی واسطہ جائز نہیں وقتی کہ بالغ بی بی کہ آئی ظاہر ببا الا دیم و دست۔ واجہ فرمائنت کہ ایشی چی علاوہ آئی واسطہ جائز نہیں کہ آئی جسم کوئی حصہ یا کہ چیزی ظاہر بی بیت۔ مقصد اشیں وتی پچاں یعنی پوشاکاں بزین بکاں اور جائز نہیں کہ آئی دیم و دستاں چی سوا دگہ ظاہر بی بیت۔ تو یہ چیزیں یعنی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت۔ تو مقصد گپ ایشیں کہ نو یکی لوگ توکی، لوگ توکی افرادانی واسطہ کہ روزانہ دیم کپاں تو چونکہ یعنی کہ مکمل پردہ تو اودا پدا مشکلات بی، پریشانی بی، تو آہانی دیما یعنی دیم و دست ڈنا بباں، ایشی توکا مشکل نہ انت۔ الا کہ یعنی زانگ ببیت کہ واقعی منی ہما جو وسرکیں، منی جو مردماں آ چی حد دیگیں، ہر کا وتی مردماں زانت۔ اگر آ زان کہ نہ غلطی نظر من چاراں تو آئی دیما بھی کپگ آئی واسطہ جائز نہیں، پدا حکم تبدیل بیت۔ لیکن اگر زان کہ نہ درو شراں تو بہرحال ہمینچکا تک آر اجازت ہے کہ نشار وتی مطلب وسرکے دیما بس دیم اور دست آئی ڈنا ببنت۔ تو ای یعنی چیزے خیالداری کنگ ضروری انت۔ ہمینچو کہ مردم یعنی کہ شریعت پابند بی، ہمینچو فائدہ وتی انت اور ہمینچو آئی توکا آئی واسطہ خیر ہی خیر انت۔ بہرحال خلاصہ ہمیش انت کہ اگر یک مردین آدمی سمجھیت کہ من جنین آدمی ہے، چہرہ آئی دستاں یعنی گندگاں اور اشی چی منا دگہ غلطی میلان و شہوت نیستیں، تو بہرحال علماء کراماں چیزی اشرا مباح قرار داتا اور ایشی توکا یعنی مشکل نہیں، لیکن اگر بزانتے کہ واقعی ایشی چہرہ گندگا چی من غلطیں تصور روگا ہوں، گڑا نو آئی نیمگا چارگ ہم گناہ بیت۔ آئی چہرہ دیما، آئی چہرہ چارگ ہم مردم گناہگار بی۔ تو پمیشا نبی کریم صلی اللہ علیہ وسلم یعنی فرمائنت کہ اگر یک مردمی یک اجنبی جنین آدمی یعنی دیما بگندی، تو قیامت روچا پدا آئی چمانا سیسہ مان کنگ بی، سرپ مان کنگ بی، ای ہما صورت وقتی کہ آرا شہوت پیداک ببیت، آئی گندگا چی آئی را غلط خیال پیداک ببی۔ تو پمیشا حضرت علی رضی اللہ تعالی عنہ فرمائنیت کہ بلکہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت علی ءَ را گوشت، علی، اولی نگاہ کہ چارے آ حلال انت، دومی نگاہ کہ چارے گڑا آ وبال انت۔ مقصد اشیں کہ یک بری چم کپی، دومی باری زبردستی جان بوجھ کر اگر مردم وتی چمن دور بداں تو ای وبال پدا مردم واسطہ۔ بلے اشی توکا ہم شرط ہمیشیں کہ دومی نگاہ شہوت نیت دور دیگ ببیت۔ تو بہرحال، یعنی کہ مختصراً ہمیں بسمجھت کہ جنین آدمی اگر آئیے چہرہ یا دست و پاد ظاہر ببنت تو ای ہم پردہ حکم توکا شامل انگو، بلے سیمی درجہ ہیں۔ لیکن اشی چی زیادہ گڑا پدا بے پردگی انت۔ تو بہرحال اشی توکا بھی سک باز خیالداری کنگی، بے انتہا وتارا یعنی چہ فتنہ چی محفوظ دارگے کوشش کنگی انت۔ تو ہمینچو کہ مردم وتارا چہ فتنہ چی دور بداری، ہمیں اسلام اصل مقصد انت۔ یعنی کل قرآن ٹوٹل سے حکم میں گوش میں دیما ظاہر بو، یکی و اشیں کہ وقرن فی بیوتکن، کہ جنین آدم وتی لوگے توکا بس وتارا بدار انت۔ اور یہاں تک کہ اللہ پاک فرمائیں گے، فاسألوہن من وراء حجاب، اگر کاری بھی یعنی کہ حجاب پشتا ما گپا بگوشاں، تاکہ یعنی ہما دیم پہ دیمی بالکل مبی، پردہ یعنی درمیانہ حائل بی بی۔ تو دومی صورت اللہ پاک فرمائیں گے، یدنین علیہن من جلابیبہن، اگر ڈنا روگے ضرورت بو گڑا وتارا مان بپوشت۔ اور سیمی صورت اللہ پاک بیان فرمائیں گے، الا ما ظہر منہا، اگر ہما چیزی کہ ظاہر کنگے، یعنی کہ آ ظاہر بی، آ یعنی اللہ پاک آ مستثنیٰ فرمائیں، یعنی دیم و دست مراد اشی چی۔ تو ای سئیں قسم یعنی اسلام توکا استاں، ای بظاہر کوئی تعارض نیست، بظاہر ای درو یعنی کہ تضاد نہیں گپانی توکا۔ یکیں چیزاں اگر بچارے، یعنی اودا کہ ضرورت نہیں ترا یہ دیمے کپگے، چیا دیمے کپے؟ اودا کہ تو مجبور ہے، نو ڈاکٹر اتکا مثال، ڈاکٹر دیما روگی ہے، نو لازم اودا تو مجبور ہے، تو اودا مشکل نہیں، او مجبوری تحت یعنی جائز با۔ اودا ترا گپ جنگی انت اور اودا ترا ضرورت ہیں۔ اودا تو زانے کہ بے اشیا یعنی کہ ترتیب نیست، تو اودا شریعت ترا اجازت داتا۔ تو مقصد گپ پیشیں کہ یہ سئیں چیز یعنی کہ پردہ حکم توکا شامل ہیں۔ اگر یک جنین آدمی مثلاً ادنائیں پردہ سرا بھی عمل بکا، تو آ بھی قرآن حکما چی ڈن نہ انت۔ یعنی اگر وتی دیم، وتی دست و پاداں ظاہر بکا، بشرطی کہ آ وتی چمانی حفاظتا بکاں، کسی یعنی واسطہ مائلات ممیلات ہما ترتیبے توکا، یعنی کہ آئیے دلے توکا وڑی چیز مبی، تو اشیا چی بھی، یعنی کہ آ کسا را فتنہ توکا دور نداں۔ فتنہ ہما ٹیما شروع بی وقتی کہ یعنی اشی نیمگا چی بھی ہمیں وڑیں یعنی کہ بدنظمی بہ بی گوں، تو ادا چی فتنہ دروازگ پچ باں۔ بلے انشاءاللہ آ کہ پردہ حکم سمجھ کر اگر سیمی قسم سرا بھی عمل بکاں، تو انشاءاللہ اللہ کرا انشاءاللہ کامیاب در کیت۔ تو ای ہما حالاتانی مطابقہ برال اولی پردہ اگر کسی عمل کن تو درستاں چی بہتر، اگر نہ کم از کم دومی، آخری گڑا سیمی درجہ۔ تو برحال اشیا چی کمتر پدا وا بے پردگی شروع بیت۔ یعنی کہ اگر صرف دیم و دست و پاداں چی سوا نو اگر دگہ یعنی کہ ترتیب تو صاف ظاہریں، آ پدا بے پردگی توکا رو۔ برحال اللہ پاک درسیں مسلمانانی جنین آدمانا پردہ نصیب بکنات۔ تو برحال اصل حکم پردہ ہمشی کہ دیم ہم چیر بہ بی اور آئی سرا اگر عمل بہ بی تو آ درساں چی بہتریں۔ اللہ پاک عمل توفیق نصیب بکن۔ امید ہے کہ انشاءاللہ ساتھی اگر بغور انشاءاللہ گوش بداری گپاں تو انشاءاللہ ثم انشاءاللہ منا یقین انت کہ آ وتی سوال جواب چی مطمئن بیت۔ اللہ درستاں شمارا سلامت بکنات۔ آخری پدا ما ہمے دعا کیں کہ اللہ پاک امت محمدی درسانا پردہ نصیب بکنات، اللہ پاک درسانا پردہ دار بکنات، اللہ درسانا عزت و غیرت، ایمان و حیا نصیب بکنات، اللہ درسانا سلامت بکنات۔